داریں۔ نگواری جمبری ہورے نگواری، نہنگیں دورسریں ہارے نیاری۔ اے واجہ مئے میڈیکل کالج ایں۔ اے شمارا ہمشی ما ڈن سی پیک روڈ سرے فکس۔ اگاں کسی سی پیک روڈ ءَ پیداک بی گڑا اے ایشی ءَ الما گندیت۔ ایشی ءَ واجہ شما گندگا اے، اے UoT، it's mean University of Turbat۔ اے یونیورسٹی آف تربت ایں، او اشتوکانی وانگ بیگ انت، بلے چونکہ مارا موسم مزہ آیا، زرتا ما ترگا ایں۔ Next time. واجہ گیٹ انت، اے گیٹ انت بالکل۔ او ایشی جو ادا آپ ہم روگیں، اے روڈا چے ادا آ باغ پشتے اے آپ ورگایاں۔ او ادا ہم لوگانی مردم آپ زیرگایاں۔ اے درائیں درچک مچاں شما گندگا ات، اے درا ہمشاں چہ زندگی کنگا انت۔ مگو ٹلو آپ، مگو ٹلو آپ، مگو ٹلو آپ، اے جاگہ نام ہے کلاتک۔ کلاتک۔ او اے جاگہ مشہور ہے پکوڑا، سمبوسر، آلو او اے دگہ چپس مپس ہمے چیزاں چے۔ آپ نیمگا وازن تچگیں شیدہ۔ من بتارے نیک مزہ کنا، انجوائمنٹ کنا۔ آپ تچگیں۔ آپ تچگیں۔ او، اے با آپ ہے۔ او، اے منی جند ہے۔ من زاناں کہ سائیکل سوار بیتگاں، دیم من گواتا پور ہے۔ کیمرہ دیم ہے۔ درمان۔ موسم مرچی مکران ہے۔ او چیزے اے مئے ڈائریکٹر صاحب ہیں، اے مندی۔ اے واجہ ناصر آباد ہیں، اے جاگہ نام ناصر آباد ہیں۔ او اے جاگہ مشہور ہیں ڈی سی۔ ڈی سی یعنی بازار ہے، او اے بازار تو گوشت کنے کہ چیا کہ ادا ڈی سی تو پہلے وڑی مردم۔ wahabbaloch/youtube.com۔ بیا دمے گوارے، ملپد و زیداں ڈیہہ سینگارے۔ مدتی بی کہ قحط و ڈوکالیں، مکراں باگی ہوشک و بدحالیں۔ بزگیں راج و ڈیہہ جنجالیں، دلوت و ہرت و ہراں چی حالیں۔ ارسیگاں چم و دل زہی نالیں، دست مک شک سے پادوا تالیں۔ ایرانی ڈیزل کئیت ہمے جاگہ و اے جاگہ پہ شفٹ کناں دیما پنجگور، بیلہ، ہمانگو کوئٹہ۔ کلگ و بست و اشک کانیگاں، کور و کور جو و کہن آلیگاں، بزگر و دہکاں۔ سوالیگاں۔ روڈ پہ گٹ نہ، چیا کہ آپ وجہ مردم درو نشتگاں او بس درو اوشتاتگاں ہمے روڈ وجہ چہ۔ ایش شما گندگا ئے کہ آپ ءَ روڈاں بسیں، اے چچو ماشاءاللہ بساں دچا۔ اے درو آپ وجہ اوشتاتگاں، چیا کہ آنگو روڈ خراب ایں۔ و اے ہمشیں آپ شمارا پیش دارگاں، اے نہنگ کور سر ایں، درائیں مردم اوشتاتگاں۔ ماشاءاللہ مرچی باز وشیں موسمے و سک باز وشیں۔ 4 تاریخ و ماہ 2، 2019۔ اے واجہ کور ادا چہ روت، او ادا چہ روت انت تو ناصر آباد او کیچ کورا ہور بنت، گڑا رواں میرانی ڈیم ءَ۔ باز آپ ماشاءاللہ باز وش ایں۔ مرتگاں درچک و ستکگاں کاچر، ہشک و ہاکوٹاں گزدر و سولدر، بوتگاں سرسبز کہو ڈنگر، شپتگاں دازانی پدا کونر، تپتگ و روکاں کلگ و ڈابر، ارس نازیناں واجہ و بزگر، یا نصیب کد بیاں ہا پدا جمبر، پاگمے گواراں نوک بارا سر، سبز بی تلو کوچگ و کوسر، سبز بی یاتانی منی کلبر، شادہی شنگی شاہی دیوانہ، امیتگ و شہر و مگیابانہ۔ یا ہدا رحمان بدے ہوراں، پر بکاں ہاپا کنڈ و کنڈوراں، بیار پدا وشیں نوبت و دوراں، سبز بکاں تلو زید و کوکوراں، دل پزل حیران و پریشانی، ہشک پل آباد کواڈ ویرانے، دشت و پلیری کیچ بریانے، من بنے آساروک تراجانے، گسک و سامی تمپ حیرانے، گوادر چو بیہا پہ گیابانے، زامراں تبدو جلت جابانے، پل پنجگورے ہوت رخشانے، مکراں باگیں ہشک و بدحالیں، بزگیں راج و ڈیہ جنجالیں، ارسیگاں چم و دل زہی نالیں، دست مک شک سے پہ دعا ٹالیں۔ من دست ساگ دراگایا۔ واجہ واپسی ءَ ما روگا اتیں تربت ءَ، ما ہمشیں نوکی روڈائیں دلمانگیں تربت ءَ سر بیں و آپی اے دیم کوہاں پدا ہور بیتا گیشتر و آپ پدا نوکی آورتا و گوستگیں چکر شمارا پیش داشت، آپ کم ءَ و ہنی پدا زیادہ بیگیں نا، چیا کہ ہور سک زیادہ ایں۔